صبحنا لا مي لا كهرباء، هسه شلون امشط شعري، شلون امسح الحذاء؟ شدع بهالصباح على السادة الوزراء، صارت امنيتي اغسل وجهي وجه المومياء. واليوم اربعاء والجو جدا جميل، ناقص الفوطالة عندي معاملة تحويل، وازدحام الجادرية طاخ بجبال القوقاز. اذا اليوم اصب الوحدة افتخر بهالانجاز. تعال النوبة اطبق وحضر 3000، تعال استنسخ كل شي واخذ صور فوتوغراف، تعال اشبعك وقفة بطول سيرة لك، تعال تعال يا ابن الحلال ما حد راح ينطيك مجال. بالدائرة الموظف شاف ال file داخ، كله واقع كاملة أصلية واستنساخ، من بديت اتفائل قال توقف النظام، ماكو بصمة ووصل منا نهاية الدوام. لا على بختك لا على بختك، هاي أبد مو إشي، هذا أبد مو نظام. لا على بختك لا على بختك، وين ما أطي وجهي نفس الطاسة والحمام. نايم اني بازدحام، فزيت الدنيا ليل، ما دا احس برجيلاتي ومطفي وما بيه حيل. وصلت السيطرة بعد ما تكسرت اشتافي، وحظي لغبة وقعني بيدها الضابط الاختلافي. انتبه، امامك عمل مفيد، انزل افتح لي بيبانك والصندوق والبنيد. ما افتح لك التبعيد. الله يا كوميدي، الله يا هنيدي، الا افرك حقك بيدي. لك شنو قدامك؟ ملها بلا بيره، هل بلا حصيره، اسلح بلا ذخيرة. سيدي انا اسف، حبيت اتشاقى شوية. انزل واطلع لي باوراقك الرسمية. okay، هاي الجنسية، هذا باجي الكلية، هاي التموينيه، سكن سنوية، عدم محكوميه، شهادة الجنسية، 5 صور شمسية وبيضه الخلفية. هاي شنو تتحداني؟ اطلع لي بالاجازة، مثلث وطفايه قال المي ووصله بازه. سيدي شو القضية؟ سهل علي شوية، ما يصير هيك يسوي وياي. هذيه والله هذيه. انت هيك تشوف؟ لا مرات البس مناظر حموشي. سيدي. كلبشه. حاضر. زي جوا، اصعد فوق، سد ايد، افتح ايد، هكذا يتحول المنتسب الى فريد. اني هم مثل اخوك قبل جاي من المريخ. افتح لي اذنك زين، حقول لك كلمة للتاريخ. اذا تغيرت اخلاقي وبالكي رجع الباقي، واذا الثور قام يقاقي هذا الرابع قلبه عراقي. الله.